رب دی حکمت کیا تخلیق ہے، رب دی حکمت کیا تخلیق ہے، حسن کوں ݙیہدیں اکھ شرماوے۔ رب دی حکمت کیا تخلیق ہے، حسن کوں ݙیہدیں اکھ شرماوے۔ وے ایجھے لال ٻیا نہ ݙیکھے، جیڑھیاں ڄݨے منہ ݙیکھے۔ رب دی حکمت کیا تخلیق ہے، حسن کوں ݙیہدیں اکھ شرماوے۔ ایجھے لال ٻیا نہ ݙیکھے، جیڑھیاں ڄݨے منہ ݙیکھن۔ ہا اٹھ کے تاں ذیشان ٻیٹھا ہم، گھر کہیں دے مہمان ٻیٹھا ہم۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ گھر کہیں دے مہمان ٻیٹھا ہم۔ میݙی نظر اچانک پئی تاں پری بھوئیں تے ٹردی آوے۔ میݙی نظر اچانک پئی تاں پری بھوئیں تے ٹردی آوے۔ ٹردیں ٹردیں گھر تئیں آ ڳئی۔ در کوں ٹپ تے در تئیں آ ڳئی۔ چہرہ ایں بے حد لڳدا ہا، حسن دی آخری حد لڳدا ہا۔ حسن جسامت جوش دے وچ ہن۔ صد افسوس نہ ہوش دے وچ ہن۔ صد افسوس نہ ہوش دے وچ ہن۔ گھر غریب تے شاہ ٹر رہے ہن۔ او وی پیدل راہ ٹر رہے ہن۔ سوچاں سوچ دی گاری دے وچ، ہائے وو قسمت ماری دے وچ۔ قید محل نفیس نماݨی، اظہر میݙی دھار نکل ڳئی۔ جیلے منہ چوں ڳالھ الاݨی، ہاݨی ادھی لسی ہیوے مرچاں لو تے روٹی کھاتا۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ اظہر میݙی دھار نکل ڳئی، ہاݨی ادھی لسی ہیوے، مرچاں لو تے روٹی کھاساں۔ ہݨ سئیں، میں جیڑھے شہر کوں دعوت ݙیندا پیاں، آپ میزبان ہن، سئیں آپ دی واری تاں ہے۔ ضرور آؤسو، ہاں، صرف ساکوں تاں نہ۔ بہرحال انہاں دے اعزاز اچ تالیاں، انہاں دے محبتاں دوستاں کوں اکٹھا کیتے۔ سئیں شارق بالی، انہاں دے واسطے تالیاں، سئیں شارق بالی سئیں۔ ہݨ اے ولا فرائض انجام ݙے، صحیح کجھ آپ۔ ایہو ݙا تاں میکوں گھٹ آندے دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہک دفعہ ولا آوݨ آلے سبھے معزز مہمانیں دا، دوستیں دا شکریہ ادا کرینداں کہ بڑی دور دور توں تشریف گھن آ تے میکوں عزت بخشیے نے۔ میں انہاں دا، تہاں سبھے دوستیں دا ڈھیر سارا مشکور ہاں۔ تے حضور، میں تہاݙا ٹائم ضائع کیتے بغیر اپݨی مختصر جی حاضری ݙینداں۔ میں جیڑھا نا ایز اے سبق کہ 2 منٹ گھنساں سئیں۔ تے کلام آپ کوں جاں شباب بلوچ صاحب سݨویسن، فیاض ثمر صاحب تشریف گھن آئے، مظفر ڳڑھ دی دھرتی کنوں ڈاکٹر شاہدہ وفا صاحبہ ہن، تے اقبال مہروی صاحب اڄ توں 4 سال پہلے شرکت کیتی ہانے، آ تے عزت بخشی ہانے غریب کنے، اڄ ولا آئے ٻیٹھے۔ ہک اقبال مہروی صاحب دے اعزاز واسطے، انہاں دی محبت واسطے تاڑی وی سݨاؤ۔ تے میں اپݨا جیڑھا میرا ٹائم ہے، میں آوݨ آلے سبھے، میں اپݨے مہمانیں کوں ݙیساں۔ تے مختصر جی حاضری، اگر میں کجھ ہاں، چار بندے ڄاݨدن تاں میرے استاد دی بدولت، انہاں دی شفقت ہے، محبت ہے، محنت ہے کہ میکوں اڄ تہاݙے سامݨے کھڑا کر ݙتے نے۔ کہ آپ نی آ سڳیے، طبیعت خراب ہووݨ دے پاروں کراچی کنوں، میں انہیں دا ہک ݙوہڑا سݨوا تے انہیں کجھ جیڑھا ہے نا، انہیں دی حاضری لویساں تے برائے اصلاح کلام سݨویساں کہ وچ سوچ چلہاݨے ٻیٹھی دا، چلھ بھا سرکینے ہتھ سڑ تے۔ وچ سوچ چلہاݨے ٻیٹھی دا، چلھ بھا سرکینے ہتھ سڑ تے۔ ہتھ پاݨی پینے کھیر ابلے، وت کھیر پچینے ہتھ سڑ تے۔ پتہ ہے سیت سڑی دا کیا بݨسی، ایہا سوچ سوچینے ہتھ سڑ تے۔ ہائے کر تے عامر ہنج اڳتے، وت بھا وسمینے ہتھ سڑ تے۔ خوب ہے، خوب ہے، کمال۔ کہ ماشاءاللہ جتنے وی دوست ٻیٹھے سارے ادب دے نال لگاؤ رکھیندو، محبت رکھیندو، ادیب، دانشور۔ تے میں ہک قطعے دے وچ کہ ہک قطعہ سݨویساں، خصوصاً اقبال مہروی صاحب، شباب صاحب، اجمل اظہر سئیں، ڈاکٹر شاہدہ وفا توجہ دی درخواست کریساں سبھے دوستیں کوں کہ رواوݨ آلیں کوں کیا آکھیجے، رواوݨ آلیں کوں کیا آکھیجے اتے رہاوݨ آلیں کوں کیا آکھیجے۔ رواوݨ آلیں کوں کیا آکھیجے، رہاوݨ آلیں کوں کیا آکھیجے، نچݨ آلیں کوں تاں نیچ آہدو، نچاوݨ آلیں کوں کیا آکھیجے۔ کمال ہے، کمال ہے۔ کہ جݙاں کہیں نہ کیتی امداد، امداد اچ پتہ چلیا۔ ایسے میرا ہک قطعہ سݨواوݨ دا کوئی پروگرام کائنا، ہک دوست ٻہوں پرے کنوں آئے ٻیٹھے، فرمائش کیتس کہ یار سبھݨے دے سامݨے سݨواویں سئیں، برائے اصلاح۔ جݙاں کہیں نہ کیتی امداد، امداد اچ پتہ چلیا، ایں راز دا اساکوں اوندی یاد اچ پتہ چلیا۔ فیاض ثمر سئیں، جݙاں کہیں نہ کیتی امداد، امداد اچ پتہ چلیا، ایں راز دا اساکوں اوندی یاد اچ پتہ چلیا۔ ماء جیندی ہئی تاں محسوس نہ تھیوݨ ݙتوس کݙاہیں۔ ماء جیندی ہئی تاں محسوس نہ تھیوݨ ݙتوس کݙاہیں۔ اساں غریب ہاسے، اے ساکوں بعد اچ پتہ چلیا۔ کہ تخلیق تھئی ایں دنیا دے ہر خم توں پہلے توں ہاویں۔ تخلیق تھئی ایں دنیا دے ہر کم توں پہلے توں ہاویں۔ توں ہاویں ہر ہک خول دے وچ، ہر خم توں پہلے توں ہاویں۔ تیݙی نسبت نال نصیب ولے، ہر غم توں پہلے توں ہاویں۔ میکوں شارق قسم ہے آدم دی، آدم توں پہلے توں ہاویں۔ میکوں شارق قسم ہے آدم دی، آدم توں پہلے توں ہاویں۔ مکے سفر مدامیں بعد ساݙا، تھئے ختم جہان ملے ہیسے۔ مکے سفر مدامیں بعد ساݙا، تھئے ختم جہان ملے ہیسے۔ جݙاں ٹکرݨ دا ہا نئیں ٹکرے، مکے آن گمان ملے ہیسے۔ کل اڄ وانگے ہے یاد میکوں، ملحوظ امان ملے ہیسے۔ ہک ٻئے توں نکھڑے مدت دے، کتھ شارق آن ملے ہیسے۔ تے میں آخری ݙوہڑا سݨویساں، ہک قطعہ بلکہ، تے اوندے بعد ݙوہڑا سݨویساں تے میں اجمل اظہر صاحب کوں میں واپسی کریں کہ استاد شباب بلوچ صاحب، توجہ چاہساں سئیں اجمل اظہر صاحب، سبھݨے دوستیں دی کہ نظر وچ ملا تے نظر، کجھ تاں سمجھ۔ ہر حال توں بے خبر، کجھ تاں سمجھ۔ نظر وچ ملا تے نظر، کجھ تاں سمجھ۔ ہر حال توں بے خبر، کجھ تاں سمجھ۔ میں تیکوں اپݨا سب کجھ سمجھدا ہاں شارق۔ میں تیکوں اپݨا سب کجھ سمجھدا ہاں شارق، توں میکوں سب نہ سمجھ، مگر کجھ تاں سمجھ۔ واہ واہ، خوب ہے یار، خوب ہے یار، خوب ہے یار۔ ہم پھردی پھر نہ سڳدی ہم، نہ پھردی ہم تاں مردی ہم۔ ہم پھردی پھر نہ سڳدی ہم، نہ پھردی ہم تاں مردی ہم۔ ہم جتدی جت تاں ہردی ہم، جے ہردی ہم تاں مردی ہم۔ میں جیویں جی جے جیوݨ توں نہ ݙردی ہم تاں مردی ہم، تاں مویاں شارق معاف کریں، نہ مردی ہم تاں مردی ہم۔